ني كتتا ننكحسا مسكد لتوبك السلام عليكم ورحمة الله وبركاته سينيك أرحوكوي تقرأي بعد التابوليك عفر فيه دل حردا كوني توفين سيدا وسلم إسماعيل عبد الله عم بداغو فنهاي قحيم تقرأي ركاك كاي بعرب بيروي بعرل يعني أنت عبك هراعه يعني إنهاي وكسيسا يعني دقره ولا القرسيني يعني نمي عدويسن الدفقوت محمد عمر كتاتن تجريك بعريه جنوق ديه بيروي تجريك كسعف أنتنا لكو حتى ما كاي وقت تجرى لكو ولا الجود جودو قرسين هني مي عدو تم جود جودو كادو كوي معر له هني أنا جود جودو يتعر جود تنقلتن هي كنو كوي تم جود جودو له كادو كوي كرار شين السجين هني نتا مومك محها راح تقحتم كم ما حد يدلتم كم معر له تني تنتا مومي فو حفنا كهانا هني إننا كم توفيتني تناعكته لدم بيانان دي أنا هني نقول لاي كدما قارده جود جودو قرسين هني عدو تم أنا لما أنت مدرخ نتي حدوجنت مدبني أنا إيد بلاك أخبانا نمكياديو برابر سله حد لو يدل كمه دسنه كوسح حد لو يا حسيني نتا مومي وقت تقرا له كل غديسانا ما دي انا هنا غود غود كنيت نم كمه غود غود كادو كوي مانغوما بارتانا ما دي عيني هنا نم راحين تمالكو كاسيسن ديفلوبمنت ميسرو يديفلوبمنت يسرالو يمرمر دمو يمرمر እንዲሰሩ አድርገን እንሄዳለን ብለን ኢኒሺዬቲቭዎችን አስቀምጠን 9 የሚሆኑ ኢኒሺዬቲቭዎች አሉን እነዚህ አንድ በአንድ የሚመለከተውን አካል ይወስዳል ብለን ነው ያሰብነው تماتو ستنا كادو كوي بعرابين تي بعرل سني كادي انا ما عدي حبي سني كايكني من دودانا هني غور لايكن اللي عقلانا دي انا هني جديتي مانغوت نمكمه ماليه كعلم حدلو كادو كوي كين هبانا هني عقلتوي فوحفنا هاد حلون هني مي عدو سن ዝቅተኛ የግብርና ምርት ወይም ደግሞ ዝቅተኛ የእርሻ ይዞታ ያላቸው አርሶ አደሮች ግን በዚህ ደረጃ ከማዳበሪያዎች ተጠቃሚ አልነበሩ ይሄንን እንግዲህ ባንኩ እነዚህ ቁጥራቸው ከ70 እስከ 80% የሚሆኑ የአገሪቱ ህዝቦች ይሄንን ያላቸው የፋይናንስ እጥረት ለመቅረፍ ያው ለነሱ ሊሆን የሚችል ለነሱ አስፈላጊ ወይም ደግሞ ሊመጥን በሚችል ነው ገርሲ ከተወካዱ ኮይ ብዑሬሃና ማይ እንኪ አዩን ተካይ ሞኖኮ ኢምቦ ማዕታ ከነህትን በስዕሰይኒ አና መራሂኒ ካዱ ኮይ አዩንቲ ማዕዲ ሀቢ ሲነከ ካዲ ጎሳና ህኒን ኢና ሃይ ብዑሬ ላንጊቴል አባና ህኒን ታሞ ሚለይ ከንደዕቱ ሶለሎኑ ህኒን ሚያዶሰነ ተማቱ ሱድና ካዱ ኮይ ትግራይ ሐርቢ ከገዳማ ሃይ ማንጎትኒ ተና ከሳራ بعورل لانجيتلا توفيتن يسحسين انا مراحين كادو كوي فدرال دوله تايتنا كادو كوي وقت دغرالكو حتى ما كاي بعورل لانجيتلي بعرابينتي سني كادي انا هنين ان هاي كان ليتني تندركي كاو علون هنين ميعدو سن تما بسليراغو كادو كوي تغراي ركاكلاي اكو سغيني انا حربتي مانغو تني تندد سفانتناني الدفن عتيتني مي تم دقم تما تقرا الدلاي فين عتيتني تنددسو فانتيناني كي تياكتينا تنمي بعور لانجيت لي حربك قدام هاي مانغو تعبي بودي سوغيهني مي تم دقم تما بعور لانجلي بوديهني انت عبكارا يعني ان هاي تقرا إلا سوغادين تو تامي تاجيتيم تاتنمي تقرا ركاكا كاي إلا سوغادين تو بريزيدنت جنرال تادس اوريدي عدو اسم تقرأ كاي تلمله لانجلي يعني أنت عبك هراعه يعني إن هاي أبقيت معنا يعني نمي عديشن الدفقوت فانا كابنه تيغراك تلمو سماعتا تيغالا سينما اكها يا عصب سينما إلها أقدا بريسوم تبانكي كونو يوسانات نمال فيكي تبانكي بحارفنا ركاكايا ملاكي تيليك حاتمكا تيغراك تلمو سماعتا كتبه براك دايركتري هيان جيفتا عوت أرقاي عدو يسم መልእክት ለማስተላለፍ ነው እንደሚታወቀው ከሐምሌ 1 እስከ ታህሳስ 30 የንግድ ፍቃድ እድሳት የሚደረግበት ጊዜ ነው በዚህ ጊዜ ሁሉም ከተሞች እና ወረዳዎች የእድሳት ጊዜውን ያከናወኑ መጥተዋል ነገር ግን በአንዳንድ ምክንያቶች እድሳቱን ያላከናወኑ ነጋዴዎች ስላሉ
የቀን ይጨመርልን ጥያቄ ጠይቀውናል ማለት ነው። ተማሳዓል العدو سينال انكي بول بحرة بانكي انكي الفيك دقا سمعته قابده عدك لبطنك انكي تلمو سمعته يعصب سينمي أساكو داقي عواه إحيان ما يبالال علي أسيساك كاسيس በትግራይ ክልል ያለውን ሁሉም ነጋዴ ከጥር 1 እስከ ጥር 15 የግብር ክሊራንሱንና የማዛገጃዊታዊ የህድሳት ክሊራንሱን በመያዝ በሁሉም የንግድ ቢሮዎች በወረዳም በከተማም ያሉ የንግድ ቢሮዎች ላይ በመሄድ ንግድ ፍቃዱን ያለ ቅጣት እንዲያድስ ለመናገር ነው። أجده باريسوك تبانكي كونو دبهنم سنة نمالفيكي تبانكي بحرفنم يماته هيان باره أبدا به بروغلاميسيان أيده سغاله اللي تان إنال تيغالك جيتي منم جيفتا عوت أرقاي يسحس تيغراك تلموه ماي سرارعا كي ما بلالعها كتبه برا أو ديموليكي إنكي سنة نمالفيكي تبانكي مالحيني إلا عدو دريكي تبانكي مالحيني سنة نمالفيكي تبانكي بحرفن بولول سغاله قابا قابدابا بدبر ساله سببيته تلمو سمعته عسعسابه أكه أبين إنها أبينه سجينمي ما يبلل علي عدو اسم كتا تقصوتن داق حره بك أمقدتنا يسيده يولي كتوكو معقرعاي معك الصوتنم